بلوچستان ءِ دمگ بلور ءَ ناشرکارانی ہلاپ سیکیورٹی فورسز ءِ آپریشن ءِ نیام ءَ یک میجر ءَ ہوار دو جوان شہید بوتگ، جبکہ ناشرکارانی تیرگواری ءَ چہ یک جوانے ٹپی بوتگ۔ I S P R ءِ ردا ناشرکار سیکیورٹی فورسز ءِ ودار ءَ نشتہ بوتگ انت۔ دو نیمگی تیرگواری ءَ پاک فوج ءِ میجر ثاقب حسین، نائیک باقر علی شہید بوتگ انت۔ دری کارانی وزیر ءُ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ 9 مئی ءِ ویل ءَ پاکستانی جمہوریت ءِ راجدپتر ءِ سیاہیں باب قرار داتگ۔ وزیر خارجہ بلاول بھٹو زرداری ءَ اے وہد ءَ جاپان ءِ سرکاری تر ءُ تاب ءَ انت۔ جاپان ءَ پاکستانی کمیونٹی ءَ گوں تران کنان ءَ بلاول بھٹو زرداری ءَ گوشتگ، جمہوریت احتجاج ءِ نام ءِ سرا فوجی تنصیبات ءِ سرا ارش ءِ اجازت کس ءَ دئیگ نہ بیت۔ دومی نیمگ ءَ بلاول بھٹو زرداری ءَ جاپان ءِ کاروباری مردماں گوں ہم گند ءُ نند کتگ، دو نیمگی تجارتی سیادی ءُ بیپاری درگت ءَ گپ ءُ تران ہم کتگ۔ پنجگور ءَ حق دو تحریک ءِ نیمگ ءَ چہ گار ءُ بیگواہیں مردمانی بازیابی ءُ حق دو تحریک ءِ کارکن ماجد جوہر ءِ دزگیری ءِ ہلاپ ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ حق دو تحریک ءِ زہرشانی ءَ بہر زوروکاں گوشتگ، مئے کارکن ابید جواز ءَ دزگیر کنگ بوتگ، آ زوت یلہ کنگ بہ بیت ءُ بلوچستان ءِ دیرینہ جیڑہ مسنگ پرسنز انت، اے ہم زوت ءَ گیش گیوار کنگ بہ بیت۔ کلات ءَ بلوچستان نیشنل پارٹی ءِ مرکزی کال ءِ سرا بلوچستان نیشنل پارٹی ءِ نیمگ ءَ چہ وڈھ ءَ بے ایمنی ءِ ہلاپ ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ کلات ءِ دمگ کوئٹہ کراچی قومی مزن دگ ہم ہر وڑیں ٹریفک ءِ واستہ بند کنگ بوتگ۔ گاڑیانی دراجیں قطارے لگتگ ءُ مسافر مشکل ءُ جیڑہانی آماچ بوگ ءَ انت۔ زہرشانی کنوکاں گوشتگ، وڈھ ءِ جیڑہ سیاسی انت، ایشی ءَ قبائلی رنگ دئیگ بوگ ءَ انت۔ ڈیرہ ہلیار ءَ مسافر کوچ ءَ گوں ڈیک ورگ ءِ آسرا یک مردمے بیران ءُ سئے مردم ٹپی بوتگ۔ پولیس ءَ لاش ءُ ٹپی مردم اسپتال ءَ سر کنگ بوتگ انت، جبکہ کوچ ڈرائیور تچگ ءَ سوبمند بوتگ۔ چم دیستیں مردمانی ردا ویل تیز رفتاری ءِ سبب ءَ پیش اتکگ۔ چمن ءِ سب جیل ءَ چہ بندیانی فرار بوگ ءِ درگت ءَ معطل بوتگیں اہلکاراں نوکیں انکشاف کتگ۔ بیرک انچارج ءِ انکشافاں بازیں جستے چست کتگ۔ معطل بوتگیں اہلکار ءِ ردا قیدیاں وتی تچگ ءِ پلان جوڑ کتگ بوتگ، بلے پولیس اہلکاراں مسکرا سمجھتگ ءُ سنجیدہ نہ زرتگ۔ 17 ءَ چہ 13 قیدیانی تچگ ءَ چہ ہچ سرپدی نہ رستگ۔ خضدار ءِ سینئر صحافی محمد خان ساسولی ءِ سرا کوش ءِ ارش ءِ ہلاپ ءَ خضدار پریس کلب رجسٹرار ءِ دیما زہرشانی درشان کنگ بوتگ۔ صحافیاں ترندیں نعرہ ءُ اوگام جتگ ءُ گوشتگ، اے ارش محمد خان ساسولی ءِ سرا نہ بوتگ، بلکیں آزاد صحافت ءِ سرا بوتگ۔ آل پارٹی شہری ایکشن کمیٹی خضدار ءَ ہم اے زہرشانیاں صحافیاں گوں بہر زرتگ۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ کاروباری ہفتگ ءِ بندات ءَ یک تاریخی رقم کتگ۔ I am F ءَ چہ 3 ارب ڈالر ءِ ڈیل ءَ پد کاروباری اولی روچ ءَ زبردست تیزی گندگ ءَ آیگ ءَ انت ءُ پاکستان اسٹاک ایکسچینج ءِ تاریخ ءَ اولی بر کاروبار ءَ 2230 پوائنٹ ءِ گیشی گوں بندات بوتگ۔ تیوگیں ملک ءَ ہما کہ ترندیں گرما مہلوک تکانسر کتگ ءُ دومی نیمگ ءَ لین ءِ بے جاریں لوڈ شیڈنگ ءَ ہم مہلوک جنجالانی دیمپانی کتگ۔ اے درگت ءَ مہلوک ءَ جتائیں شہراں لین ءِ بندش ءِ ہلاپ ءَ زہرشانی کتگ ءُ دگ بند کتگ انت۔ سروزیر بلوچستان ءَ گوشتگ، بنجاہی سرکار ءِ رویہ بلوچستان ءَ گوں باز افسوسناک انت۔ مزن وزیر ءِ جار ءَ پد ہم پی پی ایل ءِ حکام پش کپتگیں واجبات ءَ ادا کنگ ءَ انت۔ اے گپاں چہ پدر بیت کہ مزن وزیر ءِ گپانی ہچ اہمیت آئی فنانشل ٹیم ءِ گورا نیست۔ بنجاہی وزیر خزانہ مزن وزیر ءِ گپاں سنجیدگی ءَ چہ نہ زوریت۔ سر وزیر بلوچستان ءَ گوشتگ، ما وتی زہرشانی ریکارڈ کتگیں، دیمترا ہم وتی مہلوک ءِ واستہ ترندیں زہرشانی نیمگ ءَ رویں۔ پیسریگیں سر وزیر بلوچستان ڈاکٹر مالک بلوچ ءَ گوشتگ، بلوچستان ءَ کسی جان ءُ مال ءِ تحفظ نیست، نہ کہ بلوچستان ءَ سرکار نامیں چیزے است۔ آئی ءَ گوشتگ، بژن ءِ گپ ایش انت کہ بلوچستان ءَ میرٹ ءِ سرا نہ بلکیں 10 10 لکھ ءَ پوسٹ بہا بوگ ءَ انت۔ کوئٹہ ءَ عید ءَ چکانی واستہ میلہ سمبھینگ بوتگ، جتا جتائیں جھولہاں گوں زاگ وتی بالاد ءَ وشنود کنگ ءَ انت۔ کلفی، مٹھائی، آئس کریم، زاگ، گوشت ءَ چہ گیش ہمے چیزاں گوں دزگٹ ءُ پسند کناں۔ کوئٹہ ءَ منشیات ءِ عادی مردم جتا جتائیں جاہاں چہ قربانی گوشت یکجاہ کنگا انت ءُ آہاں بہا کنگا انت۔ گیشتر بہا زوروک اصل مالک انت کہ ارزانیں نیاد ءَ اے گوشت ءَ بہا کن انت ءُ ہمے گوشت پدا مارکیٹ ءَ گندگ بنت۔ اے گپ ہم کنفرم نہ انت کہ اے گوشت کہ منشیات ءِ عادی بہا کنگا انت، اے حلال دلوتیگ انت کہ ناں۔ الیکشن کمیشن پاکستان ءَ گچین کاری 2023 ءِ انتخابی نشان الٹ کنگ ءِ واستہ درخواستانی لوٹ کتگ۔ الیکشن کمیشن آف پاکستان ءَ جار جتگ کہ سیاسی گلانی مختص کنگ انتخابی نشان ءِ واستہ درخواست جم کنائینگ بہ باں۔ پاکستان ءُ I am F ءِ نیاما قولبند سرجم بوتگ۔ پاکستان ءُ I am F ءِ نیاما 3 ارب ڈالر ءِ اسٹیک بائی قولبند طے بوتگ۔ اے قولبند ءِ ردا I am F executive board staff level معاہدہ ءِ منظوری دنت ءُ ایگزیکٹو بورڈ ءِ دیوان جولائی ءِ نیاما بیت۔ I am F ءَ گوں قولبند پاکستان ءِ دری ادائیگیاں بار کم کنت ءُ قولبند ءَ چہ چاگردی شعبہاں واستہ فنڈ ءِ فراہمی گہتر بیت۔ معاہدہ ءَ چہ پاکستان ءَ ٹیکسانی آمد گیش کنگ کمک رسیت۔ کراچی پریس کلب ءَ وائس آف مسنگ پرسنز ءُ بلوچ یکجہتی کمیٹی ءِ چیر دستی ءَ عید ءِ اولی روچ ءَ پیدل روانک ءُ زہرشانی کنگ بوتگ۔ اے زہرشانی آرٹ کونسل ءَ چہ بندات بوتگ، پریس کلب ءَ آسر بوتگ۔ اے زہرشانی سرجمیں مسنگ پرسنز ءَ ہوار ڈاکٹر دین محمد بلوچ ءَ 14 سال بندی جاہاں سرجم بوتگ، بلے انگت آئی بازیابی ممکن جوڑ نہ بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، I am F ءَ گوں قولبند ءِ واستہ ہمینچو ہزانگ ءِ وزیر سینیٹر اسحاق ڈار ءُ آئی ٹیم ءَ شپ روچ جہد کتگ، ہمے حساب ءَ دری کارانی وزیر بلاول بھٹو زرداری ءَ جوانیں وڑے ءَ سفارتکاری کتگ ءُ مئے جہد ءُ کوشستاں ابید پاک فوج ءِ سپہ سالار جنرل عاصم منیر ءَ سعودی عرب ءُ یو اے ای ءَ چہ وام دئیگ ءِ واستہ باز کلیدی کردار ادا کتگ۔ پاکستان تحریک انصاف، پی ٹی I, ءِ راہشون حماد اظہر ءَ گوشتگ، عالمی مالیاتی فنڈ I am F ءَ گوں اے معاہدہ الیکشن ءَ داں پاکستان ءِ معیشت ءَ دیوالیہ بوگ ءَ چہ داشت کنت، بلے معاشی چیلنج کم نہ باں۔ آئی ءَ اے ہم گوشتگ، I am F programme یک سالے واستہ منجمد کنگ کہ پی ڈی ایم ءَ معیشت ءَ باز تاوان داتگ۔ مسلمان وتی مقدس کتاب ءِ بے حرمتی کدی برداشت نہ کنت۔ قومی اسمبلی ءِ اسپیکر راجہ پرویز اشرف ءَ سویڈن ءَ قرآن شریف ءِ بے حرمتی ءِ شدید مذمت کنان ءَ گوشتگ، مسلمان وتی مقدس کتاب ءِ بے حرمتی برداشت نہ کنت ءُ اے ویل ءَ چہ ارباں مسلمان ءِ جذبات مجروح بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، چین ءَ پاکستان ڈیفالٹ بوگ ءَ چہ رکینتگ ءُ اے دگہ دوست ملکاں ہم پاکستان ءَ گرانیں ساعت ءَ کمک کتگ۔ 2018 ءَ داں پاکستان دیمروی کنگ ءَ بوتگ، بلے پدا بدترین دہاندلی ءِ وسیلہ ءَ عمران نیازی مسلط کنگ بوتگ۔ پیسریگیں صدر آصف علی زرداری ءِ نیمگ ءَ چہ سندھ ءِ شہر لاڑکانہ، دادو، شہداد کوٹ ءُ قمبر ءِ بازیں دمگاں لین ءِ بندش ءِ نوٹس زرتگ۔ آصف علی زرداری ءَ وزیر توانائی سندھ ءَ کڈنی داتگ کہ بنجاہی سیکورٹی پاور ءَ گوں زوت ءَ رابطہ کنگ بہ بیت۔ لاڑکانہ ءَ ہوار سرجمیں اثرمندیں ضلعاں زوت ءَ لین بحال کنگ بہ بیت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، I am F ءَ گوں بازیں ماہ ءَ چہ گپ ءُ تران چلگ ءَ بوتگ۔ I am F ءَ گوں جوانیں ہیالداری ءَ گپ ءُ تران بوگ ءَ بوتگ۔ ما درستیں سیاسی گلاں وتی سرمایہ دار سرا جتگ دانکہ پاکستان ڈیفالٹ مہ کنت۔ مزن وزیر ءَ گوشتگ، M D I am F ءَ گوشتگ، ما نہ لوٹیں کہ پاکستان ڈیفالٹ بہ بیت۔ مزن وزیر شہباز شریف ءَ ایف سی ءُ رینجر ءِ افسراں ءُ ورناہاں پاک فوج ءِ برابر تنخواہ دئیگ ءِ جار جتگ۔ گوستگیں روچ ءَ پارا چنار ءِ تر ءُ تاب ءِ موہ ءَ ایف سی ءُ رینجر ءِ دستیاں چہ کتاباں مزن وزیر شہباز شریف ءَ وطن ءِ حفاظت ءِ سرا مامور جواناں دلبڈی داتگ۔ بنجاہی وزیر خورشید شاہ ءَ گوشتگ، مئے جہد ءُ کوشست ہمیش انت کہ بلاول بھٹو زرداری مزن وزیر جوڑ بہ بیت۔ رسانکدراں گوں تران کنان ءَ خورشید شاہ ءَ گوشتگ، پیپلز پارٹی وتی تیریں نشان ءَ گوں گچین کاریاں بہر زوریت ءُ ما جہد کنیں دومی پارٹی ءَ گوں سیٹ ایڈجسٹمنٹ کنیں۔ شہباز شریف سرکار ءَ I am F ءِ لوٹانی ردا پٹرول سرا لیوی ٹیکس ءَ 5 کلدار فی لیٹر سرا گیشی کتگ۔ بنشون ءِ ردا I am F ءِ قول بندی سبب ءَ سرکار شرطانی سرا شرط منگا انت۔ پٹرول سرا ڈویلپمنٹ لیوی نوں 50 کلدار ءِ جاہ ءَ 55 کلدار زورگ بیت۔ ہائی اسپیڈ ڈیزل سرا ڈویلپمنٹ لیوی ءَ گیشی کنگ نہ بوتگ، ہما 50 کلدار فی لیٹر وصول کنگ بوگا انت۔ بنجاہی سرکار ءِ دراجیں کوشستاں پد I am F ءِ اسٹاف لیول قول بند سرجم بوتگ۔